بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی علی رسولہ الکریم۔ سامعین کرام، اس وقت آپ کی خدمت میں حضرت مسیح موعود علیہ الصلاۃ والسلام کی تصانیف میں سے آئینہ کمالات اسلام روحانی خزائن جلد 5 کی آڈیو پیش کی جا رہی ہے۔ سامعین کرام، یہ کتاب اردو، عربی اور فارسی عبارات پر مشتمل ہے۔ اس کتاب کا اردو متن آپ سماعت فرمائیں گے مکرم سید مبشر احمد ایاز صاحب کی آواز میں۔ اس کا فارسی حصہ مکرم محمود احمد طلحہ صاحب کی آواز میں، اور اس کی عربی عبارات مکرم ملک محمد اکرام صاحب کی آواز میں۔ سامعین کرام، اس وقت آپ کی خدمت میں صرف اردو حصہ پیش کیا جا رہا ہے۔ صفحہ نمبر 1 تا 29 تک عربی اور فارسی پر مشتمل ہے، اور اس کے بعد اردو حصہ تسلسل کے ساتھ چلتا ہے۔ آئیے سماعت فرمائیں آئینہ کمالات اسلام روحانی خزائن جلد نمبر 5۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آئینہ کمالات اسلام۔ سامعین محترم، حضرت مسیح موعود علیہ الصلاۃ والسلام کی یہ تصنیف لطیف روحانی خزائن کی جلد نمبر 5 پر مشتمل ہے، جس کے کل صفحات 660 ہیں۔ اس کا دوسرا نام دافع الوساوس ہے۔ یہ کتاب 2 حصوں پر مشتمل ہے، ایک حصہ اردو میں ہے اور دوسرا عربی میں۔ اردو حصے کی تاریخ 1892 اور اس کا عربی حصہ 1893 کے آغاز میں لکھا گیا۔ اس کتاب کی وجہ تالیف، جیسا کہ خود کتاب سے ظاہر ہے، یہ ہوئی کہ ایک طرف اسلام کے خلاف پادریوں کی طرف سے، جن کے فتنے کو احادیث نبویہ میں دجال کے فتنہ سے تعبیر کیا گیا ہے، مہم جاری تھی، اور وہ بے تحاشا اسلام، بانی اسلام اور قرآن مجید پر اعتراضات کر رہے تھے، اور وہ اس یقین کے ساتھ میدان میں نکلے تھے کہ دنیا کا آئندہ مذہب عیسائیت ہوگا، اور اسلام کو عیسائیت کے سامنے اپنے ہتھیار ڈالنے کے سوا اور کوئی چارہ نہیں ہوگا۔ اور دوسری طرف خود علماء اسلام ایسے عقائد رکھتے تھے جن سے پادریوں کے پیش کردہ عقائد کی تائید اور حضرت عیسیٰ علیہ السلام کی حضرت صلی اللہ علیہ وسلم پر فضیلت اور فوقیت و برتری ثابت ہوتی تھی، جو کہ تبلیغ عیسائیت کی بنیاد تھی۔ چنانچہ 22 اگست 1899 کو پنجاب کے لیفٹیننٹ گورنر میکورتھ ینگ نے اپنی ایک تقریر میں کہا، مشرق کے مذاہب میں جو چیز سب سے زیادہ قیمتی ہے، اس کو از سر نو تازہ کرنے کی کوشش اس یقین کے نتیجے میں پیدا ہوئی ہے کہ ایک ہستی یہاں ایسی موجود ہے جو محمد، بدھ، ہندو، تریمورتی اور گرو نانک سے بڑی ہے۔ کیا تم الگ الگ ایک طرف رہو گے اور اس فتح میں حصہ نہ لوگے؟ دی مشنز بائی کلارک، لندن۔ علاوہ ازیں جو مسلمان لیڈر اسلام کی تائید اور مخالفین اسلام کے حملوں کا جواب دینے کے لیے اٹھے، وہ فلسفہ یورپ سے متاثر اور یورپین فلاسفروں کے اعتراضات سے مرعوب ہو کر اسلامی عقائد کی ایسی تشریحیں کرنے لگے جو صریح طور پر نصوص قرآنیہ اور احادیث نبویہ کے خلاف تھیں۔ گویا وہ خود اپنے قلم سے دشمنان اسلام کے اعتراضات کی تصدیق کر رہے تھے، اور یہ اعلان کر رہے تھے کہ مسلمانوں کے وہ عقائد بھی جن پر 1300 سال سے ان کا اتفاق رہا، غلط تھے۔ مثلا سر سید مرحوم نے، جو بلا شبہ مسلمانوں کے ایک بڑے ہمدرد لیڈر تھے، اور انہوں نے ظاہری تعلیم کے سلسلے میں مسلمانوں کی بہت بڑی خدمت بھی کی، نہ صرف تاثیر دعا اور معجزات وغیرہ کا انکار کیا، بلکہ ملائکہ کے متعلق اپنی تفسیر القرآن میں لکھا، جن فرشتوں کا قرآن میں ذکر ہے ان کا کوئی اصلی وجود نہیں ہو سکتا، بلکہ خدا کی بے انتہا قدرتوں کے ظہور کو اور ان قوا کو جو خدا نے اپنی تمام مخلوق میں مختلف قسم کے پیدا کیے ہیں، ملک یا ملائکہ کہا ہے۔ تفسیر القرآن از سر سید احمد خان، تفسیر سورۃ بقرہ آیت 22۔ نیز لکھا، اسی ملکہ نبوت کا جو خدا نے انبیاء میں پیدا کیا ہے جبرائیل نام ہے۔ تفسیر القرآن سر سید احمد خان، تفسیر سورۃ بقرہ آیت 22۔ اور اسی سورۃ بقرہ کی آیت 22 کی تفسیر میں
वही नबूवत से मुतल्लिक़ लिखा, नबूवत दर हकीकत एक फ़ितरी चीज़ है जो अम्बिया में बमक़्तदाए अपनी फ़ितरत के मिसल दीगर क़वाए इंसानी के होती है। जिस इंसान में वो क़ुव्वत होती है वो नबी होता है। और इसी जगह इसी आयत की तफसीर में लिखते हैं, वो ख़ुद अपना कलाम नफसी उन ज़ाहरी कानों से इसी तरह पर सुनता है जैसे कोई दूसरा शख्स उससे कह रहा है। वो ख़ुद अपने आप को इन ज़ाहरी आँखों से इस तरह पर देखता है जैसे दूसरा शख्स उसके सामने खड़ा होता है। फिर वो लिखते हैं, हम बतौर तमसील गो वो कैसी ही कम रुतबा हो इसका सबूत देते हैं। हज़ारों शख्स हैं जिन्होंने मजनूनों की हालत देखी होगी। वो बग़ैर बोलने वाले के अपने कानों से आवाज़ें सुनते हैं, तन्हा होते हैं मगर अपनी आँखों से अपने पास किसी को खड़ा हुआ बातें करता हुआ देखते हैं। वो सब उन्हीं के ख्यालात हैं जो सब तरफ से बेखबर होकर एक तरफ मसरूफ़ और उसमें मुस्तगरक हैं और बातें सुनते हैं और बातें करते हैं। बस ऐसे दिल को जो फितरत की रूह से तमाम चीज़ों से बेताल्लुक़ और रूहानी तरबियत पर मसरूफ़ और उसमें मुस्तगरक हो, ऐसी वारदात का पेश आना कुछ भी खिलाफ फितरत इंसानी नहीं है। सर सैयद अहमद ख़ान बयान करते हैं, हाँ, इन दोनों में इतना फ़र्क है कि पहला मजनून है और पिछला पैगंबर, गो के काफिर पिछले को भी मजनून बताते हैं। फिर सर सैयद अहमद ख़ान तफसीर सूरह बकरा आयत 22 की तफसीर में ही लिखते हैं, वही इंतिकाश कल्बी कभी मिसल एक बोलने वाली आवाज़ के इन्हीं ज़ाहिर कानों से सुनाई देता है और कभी वही नक्श कल्बी दूसरे बोलने वाले की सूरत में दिखाई देता है, मगर बजूज़ अपने आप के ना वहाँ कोई आवाज़ है ना बोलने वाला। वही नबूवत से मुतल्लिक़ जो नज़रिया सर सैयद मरहूम की मज़कूरा बाला इबारात में ज़ाहिर किया गया है वो मग़रबी फ़लसफ़े की ईजाद है जो कुरान मजीद और अहादीस नबविया की नसूस सरीहा व बैना के मुखालिफ है, और इस नज़रिए को सही तस्लीम करने से तमाम अम्बिया को नौज़ुबिल्लाह झूठा मानना पड़ता है। अलगरज़ ये मुसलमान मुस्लिहीन भी दर हकीकत दुश्मनान इस्लाम की तक़वियत का बायस बन रहे थे और उन बैरूनी दुश्मनों के हमलों और अंदरूनी मुस्लिम नमा मुस्लिहीन की दूर अज़कार तावीलात व तशरीहात से इस्लाम को नाकाबिल इतलाफ़ी नुकसान पहुँच रहा था और इस्लाम का महबूबाना और दिलरुबा चेहरा लोगों की नज़रों से ओझल हो रहा था। इसलिए अल्लाह ताला के मामूर हज़रत मसीह मऊद अलैहिस्सलाम ने इस्लाम का दिलकश और दिल आवेज़ खूबसूरत चेहरा ज़ाहिर करने और उसके महासन व कमालात को मंजर आम पर लाने के लिए ये किताब आईना कमालात इस्लाम तहरीर फरमाई, ता दुनिया के लोगों को कुरान करीम के कमालात मालूम हों और इस्लाम की आला तालीम से उन्हें वाकफ़ियत हासिल हो। इस किताब में आपने हकीकत इस्लाम और वही और नबूवत और मलाइका के वजूद और उनके कामों पर तफसीली बहस करते हुए उन शुबहात और वसाविस का भी जवाब दिया जो मौजूदा फ़लसफ़े की रूह से इन मसाइल पर किए जाते थे, और मुसलमान उलमा के उन अकायद की भी माकूली और मनकूली रंग में तरदीद फरमाई जिनसे मसीह नासरी अलैहिस्सलाम की हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम पर फजीलत ज़ाहिर होती थी और हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम का सैयदुल अव्वलीन वल आखिरीन और अफसरुल अंबिया होना साबित किया, और उन मुसलमान लीडरों को जो फ़लसफ़ा यूरोप से मरऊब थे और ऐसा मुदाफ़ाना रवैया इख्तियार कर रहे थे जैसे कोई दुश्मन के गलबे और उसके रूप से मरूब होकर और अपने आप को आजिज़ और दरमांदा पाकर मसालहत का ख़्वाहां होता है, दावत देते हुए कि मैं उनके शुबहात का इज़ाला कर सकता हूँ, वो मेरी तरफ रुजू करें। आपने फरमाया, इस ज़माने में जो मज़हब और इल्म की नहायत सरगर्मी से लड़ाई हो रही है, इसको देख कर और इल्म के मज़हब पर हमले मुशाहदा करके बेदिल नहीं होना चाहिए कि अब क्या करें। यकीनन समझो कि इस लड़ाई में इस्लाम को मगलूब और आजिज़ दुश्मन की तरह सुलूजोई की हाजत नहीं, बल्कि अब ज़माना इस्लाम की रूहानी तलवार का है, जैसा कि वो पहले किसी वक्त अपनी ज़ाहरी ताकत दिखला चुका है। ये पेशगोई याद रखो कि अनकरीब इस लड़ाई में भी दुश्मन जिल्लत के साथ पसपा होगा और इस्लाम फतह पाएगा। हाल के उलूम जदीदा कैसे ही ज़ोरावर हमले करें, कैसे ही नए नए हथियारों के साथ चढ़ चढ़ कर आवें, मगर अंजाम कार उनके लिए हजीमत है। मैं शुक्र नेमत के तौर पर कहता हूँ कि इस्लाम की आला ताकतों का मुझको इल्म दिया गया है, जिस इल्म की रूह से मैं कह सकता हूँ कि इस्लाम न सिर्फ फ़लसफ़ा जदीदा के हमला से अपने तईं बचाएगा, बल्कि हाल के उलूम मुखालफा की जहालतें साबित कर देगा। इस्लाम की सल्तनत को इन चढ़ाइयों से कुछ भी अंदेशा नहीं है जो फ़लसफ़ा और तबई की तरफ से हो रहे हैं।
اس کے اقبال کے دن نزدیک ہیں، اور میں دیکھتا ہوں کہ آسمان پر اس کی فتح کے نشان نمودار ہیں۔ یہ اقبال روحانی ہے اور فتح بھی روحانی، تا باطل علم کی مخالفانہ طاقتوں کو اس کی الہی طاقت ایسا ضعیف کرے کہ کل عدم کرے۔ آئینہ کمالات اسلام، روحانی سائنس، جلد 5، صفحہ 254 و 55، حاشیہ۔ آئینہ کمالات اسلام کی اندلہ قبولیت۔ حضرت مسیح موعود علیہ السلام فرماتے ہیں، اس کتاب کی تحریر کے وقت 2 دفعہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی زیارت مجھ کو ہوئی، اور آپ نے اس کتاب کی تالیف پر بہت مسرت ظاہر کی، اور ایک رات یہ بھی دیکھا کہ ایک فرشتہ بلند آواز سے لوگوں کے دلوں کو اس کی طرف بلاتا ہے اور کہتا ہے، ھذا کتاب مبارک فقوموا للاجلال والاکرام، یعنی یہ کتاب مبارک ہے، اس کی تعظیم کے لیے کھڑے ہو جاؤ۔ تفصیل اس مبارک اور پاک رویا کی، جس میں حضرت صلی اللہ علیہ وسلم کے دست مبارک میں یہ کتاب آئینہ کمالات اسلام دکھائی گئی، اور آن جناب نے اس پر اظہار مسرت فرمایا، اسی کتاب کے حاشیہ صفحہ 216 پر مذکور ہے۔ حضرت مسیح موعود علیہ السلام کے آئینہ کمالات اسلام سے متعلق یہ رویا اور کشوف اس کتاب کی جلالت و عظمت شان پر دلالت کرتے ہیں، اور خود حضرت مسیح موعود علیہ السلام اپنی تالیفات سرمہ چشم عاریہ، فتح اسلام، توضیح مرام اور اضالہ اہام کا ذکر کر کے فرماتے ہیں کہ ایک اور کتاب ہے جو میں نے ان دنوں تالیف کی ہے، اور وہ ان سب مذکورہ کتب پر سبقت لے گئی ہے۔ اس کا نام دافع الوساوس ہے، اور وہ ان لوگوں کے لیے حد درجہ نافع ہے جو اسلام کا حسن دکھانا اور مخالفوں کا منہ بند کرنا چاہتے ہیں۔ حضرت اقدس علیہ السلام نے اس کتاب کا عربی حصہ جو التبلیغ کے زیر عنوان تحریر فرمایا، وہ حضور کی عربی میں پہلی تصنیف ہے۔ اس سے قبل نہ آپ نے عربی زبان میں کوئی تصنیف فرمائی تھی اور نہ عربی زبان میں کوئی مضمون تحریر فرمایا تھا۔ اس کی تحریک، جیسا کہ خود حضرت مسیح موعود علیہ السلام نے تحریر فرمایا ہے، یوں ہوئی کہ حضرت مولوی عبد الکریم صاحب سیالکوٹی رضی اللہ عنہ نے 11 جنوری 1893 کو حضرت اقدس سے عرض کیا کہ اس کتاب دافع الوساوس میں ان فقراء اور پیرزادوں کی طرف بھی بطور دعوت و اتمام حجت ایک خط شامل ہونا چاہیے تھا جو بدعات میں دن رات غرق اور اس سلسلے سے جس کو خدا تعالیٰ نے اپنے ہاتھ سے قائم کیا ہے بے خبر ہیں۔ حضور کو یہ صلاح مولوی صاحب موصوف کی پسند آئی۔ حضور فرماتے ہیں، میرا ارادہ تھا کہ یہ خط اردو میں لکھوں، لیکن رات کو بعض اشارات الہامی سے ایسا معلوم ہوا کہ یہ خط عربی میں لکھنا چاہیے، اور یہ بھی الہام ہوا کہ ان لوگوں پر اثر بہت کم پڑے گا، ہاں اتمام حجت ہوگا۔ حضور علیہ السلام نے یہ خط بزبان عربی نہایت فصیح و بلیغ، مقفع اور مسجع عبارت میں لکھا، جو بجائے خود آپ کی صداقت کا ایک زندہ نشان ہے۔ اپنی جماعت کے لیے چند اشعار بطور نصیحت اور دعوت اسلام۔ بکشید اے جواناں تا بدیں قوت شود پیدا، بہار و رونق اندر روضہ ملت شود پیدا۔ اگر یاراں کنوں بر غربت اسلام رحم آرید، با اصحاب نبی نزد خدا نسبت شود پیدا۔ نفاق و اختلاف ناشناساں از میاں خیزد، کمال اتفاق و خلت و الفت شود پیدا۔ بجنبید از پی کوشش که از درگاه ربانی، ز بهر ناصران دین حق نصرت شود پیدا۔ اگر امروز فکر عزت دین در شما جوشد، شما را نیز بالله رتبت و عزت شود پیدا۔ اگر دست عطا در نصرت اسلام بکشایید، هم از بهر شما ناگاه ید قدرت شود پیدا۔ ز بذل مال در راهش کسی مفلس نمی گردد، خدا خود می شود ناصر اگر همت شود پیدا۔ 2 روز عمر خود در کار دین کوشید ای یاران، که آخر ساعت رحلت به 100 حسرت شود پیدا۔
امید دین روان گردم امید تو روا گردد. ز صد نومیدی و یاس و الم رحمت شود پیدا. در انصار نبی بنگر که چون شد کار تا دانی. که از تایید دین سرچشمه دولت شود پیدا. بجو از جان و دل تا خدمت از دست تو آید. بقای جاودان یابی گر این شربت شود پیدا. به مفت این اجر نصرت را دهندت ای اخی ورنه. قضای آسمان است این به هر حالت شود پیدا. همی بینم که دادار قدیر و پاک می خواهد. که باز آن قوت اسلام و آن شوکت شود پیدا. کریما صد کرم کن بر کسی کو ناصر دین است. بلای او بگردان گرگه آفت شود پیدا. چنان خوشدار او را ای خدای قادر مطلق. که در هر کار و بار و حال او جنت شود پیدا. دریغ و درد قوم من ندای من نمی شنود. ز هر در می دهم پندش مگر عبرت شود پیدا. مرا باور نمی آید که چشم خویش بگشایند. مگر وقتی که خوف و عفت و خشیت شود پیدا. مرا دجال و کذاب و بتر از کافران فهمند. نمی دانم چرا از نور حق نفرت شود پیدا. عجب دارید ای ناآشنایان غافلان از دین. که از حق چشمه حیوان در این ظلمت شود پیدا. چرا انسان تعجب ها کند در فکر این مانا. که خواب آلودگان را رافع غفلت شود پیدا. فراموشت شد ای قومم احادیث نبی الله. که نزد هر صدی یک مصلح امت شود پیدا. بسم الله الرحمن الرحیم. رب یسر ولا تعسر وتمم بالخیر. رب یسر ولا تعسر وتمم بالخیر. نحمده ونصلي على رسوله الكريم. نحمده ونصلي على رسوله الكريم. يا حي يا قيوم برحمتك استغيث. محبت تو دوای هزار بیماری است. بر روی تو که رهایی در این گرفتاری است. پناه روی تو جستن نه طور مستان است. که آمدن به پناهت کمال هوشیاری است. متاع مهر رخ تو نهان نخواهم داشت. که خفی داشتن عشق تو ز غداری است. بر آن سرم که سر و جان فدای تو بکنم. که جان به یار سپردن حقیقت یاری است. الحمد لله الذي نور عيون المؤمنين بمصابيح الإيمان. وأيد قلوب العارفين بفهم دقائق العرفان. وألهمهم نكات وأسرارا وعلوما ما يلقاها إلا من أوحي من الرحمن. وجعلهم شموس الأرض وهجج الدين وحز الأمان. وأضرم في الخافقين نارهم. وبلغ أذكارهم في الآفاق والأحضان. وجعلهم منهلا لا يغور ومتاعا لا يبور. وجعل أعداءهم كعسف مأكول أو كقرف سقط من الإهان. وجعلهم أسد ناس لا يرحقهم ذلة ولا يخشاهم دخان ولا يضرهم طعن المطعان. قد هاجروا الأوثان وتبتلوا إلى الله الرحمن. بهر قمرهم وسر ثمرهم وكان مواداتهم عنوان النحوس. وإيذاهم لباس ذي البوس.
وشعار الشقي المرقعان. فنحمد الله على آلائه الذي أرسل ورفاءه وخلفاءه وأولياءه لتخليص الناس من نعاس الغفلة وعيد الشيطان الذي طهر الأنفاس من رجس الأوثان ووضع الفأس على أشجار الخبث والإسيان. الملك الحكيم الودود الذي خلق الشمس والقمر لتنوير ظاهر العالم، وخلق الأنبياء والرسل والمحدثين لتنوير بواطن نوع الإنسان، وأقام الشريعة وأدخل في آخرتها فهول الوقت ومساليت الدوران. سبحانه ما أعظم شأنه، هو مرسل الرسل ومسهل السبل ومؤسس الأديان ومتم الحجة في كل أوان وكل يوم هو في شأن. خبأ الأسرار وأطرعها في كل عين من الأعيان، فبأي أسراره يحيط الإنسان. لا تقعدوا في خيمة العقل وحده وقد سقط البؤان، واسعوا إلى الله بإمحاض الطاعة وإخراج غيره عن الجنان. ويل لكل جامد سامد عقر النفس وأبار، وتوبى لمن سن وسار وجاهد في سبل الرحمن. والصلاة والسلام على سيد رسله وخاتم أنبيائه وإمام أوليائه وسلالة أنواره ولباب ضيائه، الرسول النبي الأمي المبارك الذي سدد للرعاء وشفى الأنعام من الدكاء، وبين للأتباع أحكام الفرقان بأحسن البيان، وفجر ينبوع نفساته كالرسان، وأتى بالكتاب الذي فيه لكل أكولة مرعى وظلال لكل عطشان، وأخرج الأجنة من ظلمات ثلاث، شرك مطوح من الجنان، وأعمال محركة في النيران، وأخلاق مقلبة من الفطرة الإنسية إلى طباع السباع والثعبان. الناس الموقظ الذي أشفق على الناس كل الأشفاق، وأذهب الوسن من الآماك، وأعطى الأفرخ الضعيفة قوت الزفيف والطيران، وهدى الناس إلى أهدى سبيل، وأطرد النفوس بين وخد وذميل، وجعل الأمة أمة وسطا سابق الأمم في اللمعان كأنها الأزهران، وجذبهم بقوته القدسية حتى أصحبوا له أطوى من حذائه في كل موطن وميدان، وكمل النفوس ورب الأشجار حتى استأثر الثمر وتسمن ومالت الأغصان، فدخلوا في دين الله مجدين شارين أنفسهم ابتغاء مرضات الله الرحمن، وزلزلوا زلزالا شديدا حتى ضاق الأمر عليهم والتقت حلقة البطان، فارتحلوا مدلجين راضين بقضاء الله على ضعف من المريرة، حتى أشرقت عليهم شمس نصر الله، ونزلوا فرحين برح وريحان، ودخلوا في حضرة الله بجميع قوتهم، وكسروا قيودا عائقة وأوثانا معنية من ذلك الإيوان، وجعلوا نفوسهم عرضة لمصائب الإسلام، ونسوا كل رذ سلف قبل هذه الأحزان، وباتوا لربهم سجدا وقياما، وما طعموا النوم إلا مساسا من الأوان، وفنوا في اتباع رسول الله، وما أبدعوا وما خرجوا في استقراء المسالك من كلام الله الحنان، واقتحموا كل مخوفة لدين الله الريان، وقطعوا لله ورسوله من كل ولي وحميم حتى برزوا السيوف من الجفان، وآثروا اسما لآلاء ألبسة تنعم ودلال، ونضوا عنهم لذة البطن وروح البال، وقنعوا بالحميم من الذلال، وترات الدنيا في أعينهم كالأراني،
واتقوا الله حق التقات في الأفعال والكلمات وفزعوا من فتن اللسن وحسائد الألسنة حتى صاروا كبكر خفرة في إثار الصمت وكف اللسان وحذوا مثال رسول الله صلى الله عليه وسلم في أقوالهم وأفعالهم وحركاتهم وسكناتهم وأخلاقهم وسيرهم وعمارات الباطن والاقتيان، فأعطاهم الله قلبا متكلبا مع الحق ولسانا متحليا بالصدق وجنانا خاليا من الحقد والغل والشنآن، رضي الله تعالى عنهم وأحلهم جنات الرضوان. ندب إلينا ذكرهم بالخير أنهم برهان رسالة سيدنا وحجة صدق مولانا ونجوم الهدى ووسائل الإيقان. كل واحد منهم أوذي في سبيل الله وعني فيما ولي وخبف بالسيف والسنان، فما وهنوا وما استكانوا حتى قضوا نحبهم وآثروا المولى على وجود فان. تلك أمة روحانية وقوم موجع لخدين أحب الأخدان. فأيها الناس صلوا وسلموا على رسول حشر الناس على قدمه وجذبوا إلى الرب الرحيم المنان الذي أخرج خلقا كثيرا من المفاوض المهلكة المبرحة إلى روضات الأمن والأمان، وشجع قلوبا مذعودة وقوى همما مجهودة وعبدى أنوارا مفقودة، وجاء بأبهى الدرر واليواقيت والمرجان، وأسهل الأصول وأدب العقول، ونجى كثيرا من الناس من سلاسل الكفر والضلالة والطغيان، وسقى المؤمنين المسلمين الراغبين في خيره كأس اليقين والسكينة والإطمئنان، وعصمهم من طرق الشر والفساد والخسران، وهداهم إلى جميع سبل الخير والسعادة والإحسان. ومن جملة مننه أنه أخبرنا من فتن آخر الزمان، ثم بشرنا بتأييد وتدارك من الرب المنان. اللهم فصل وسلم على ذلك الشفيع المشفع المنجي لنوع الإنسان، وأيدنا أن ننتجع ونستفيد من حضرة هذا السلطان، ونجنا به من شر كل يد قاسطة بالجور باسطة، ومن علماء يسعون لتطلب مثالب الإخوان وينسون معايبهم كل النسيان، لا يحصر لسانهم عند السب واللعن والطعن والبهتان، ولكن يحصر عند شهادة الحق وبيان الحقيقة وإقامة البرهان. يعظون ولا يتعظون، ويدعون ولا يدعون، ويقولون ولا يفعلون، ويفسدون ولا يصلحون، ويشقون ولا يحوصون، ويكفرون بغير علم ولا يخافون، ويحثون الناس على الخير وهم على شرهم راسعون، ويقولون للمؤمنين لست مؤمنا، ولا يبالون من أخذ الله تعالى ولا يتفكرون. اللهم فاحفظنا من فتنتهم وبرئنا من تهمتهم، واخصصنا بحفظك واستفائك وخيرك، ولا تكلنا إلى كلاءة غيرك، وأوزعنا أن نعمل صالحا ترضاه. نسألك رحمتك وفضلك ورضاك وأنت خير الراحمين. رب كن بفضلك قوتي ونور بصري وما في قلبي وقبلة حياتي ومماتي، واشغفني محبة وآتني حبا لا يزيد عليه أحد من بعدي. ربي فتقبل دعوتي واعطني منيتي، وصافني وعافني واجذبني وقدني وأيدني ووفقني وزكني.
ونورني واجعلني جميعا لك وكن لي جميعا. رب تعالى إلي من كل باب وخلصني من كل حجاب واسقني من كل شراب وعني في هيجاء النفس وجذباتها واحفظني من مهالك البين وظلماتها ولا تكلني إلى نفسي طرفة عين واعصمني من سيئاتها وجل إليك رفعي وصعودي وادخل في كل ذرة من ذرات وجودي واجعلني من الذين لهم مسبح في بحارك ومسرح في رياض أنوارك ورضاء تحت مجاري أقدارك وباعد بيني وبين أغيارك. رب بفضلك وبنور وجهك أرني جمالك واسقني ظلالك واخرجني من كل أنواع الحجاب والغبار ولا تجعلني من الذين نكثوا في الظلمة والاستتار وتناهوا عن البركات والإشراقات والأنوار وانقلبوا بعقلهم الناقص وجدهم الناكس من دار النعيم إلى دار البوار. وارزقني مهاد الطاعات لوجهك وسجود الدوام في حضرتك واعطني همة تهل فيها عين عنايتك وآتني شيئا لا تعطيه إلا لوحيد من المقبولين وأنزل علي رحمة لا تنزلها إلا على فريد من المحبوبين. رب أحيي الإسلام بجهدي وهمتي ودعائي وكلامي وعد بي سهنته وحبره وثبره ومزق كل معاند وكبره. رب أرني كيف تحيي الموتى أرني وجوها ذوي الشمائل الإيمانية ونفوسا ذوي الحكمة اليمانية وعيونا باكية من خوفك وقلوبا مقشعرة عند ذكرك وأصلا نقيا يرجو إلى الحق والصواب ويتفيأ ظلال المجاذيب والأقطاب. وأرني أرايك ساعية إلى المتاب والأعداد للمعاب. رب ظهر الفساد في البر والبحر والعمارات والصحراء وأرى عبادك في البلاء وحيتانك بالبيداء ودينك في البأساء والضراء. وأرى الإسلام كمحتاج ترب بعد الأطراب أو كشيخ مرتعش تباعد من زمان الشباب أو كشذاذ الآفاق أو كغريب تناهى عن الرفاق أو كحر ابتلي في العرقاق أو كيتيم سقط من الأعماق. يميس الباطل في برد الاستكبار ويلتم الحق بأيدي الأشرار يسعون لإطفاء نوره سعي العفاريت والله خير حافظا ومن لنا غير ذلك الخريت. انتهى أمر الدين إلى الكساد وسارت بالأحداث حسبة الفساد ويزام الارتداد. خرجوا من قيود الشريعة الغراء ونبذوا أنفسهم بالآراء. تركوا أسوة حسنة واتخذوا الفلاسفة الضالة أئمة واستحلوا كلامهم واستجادوا أوهامهم وأشربوا في قلوبهم عجل خيالات اليورفين. وما هم إلا كجسد له خوار وما شموا عرف العارفين. وأيم الله قد كنت أقمت من الله لأجدد الدين بإذنه وأجدع أنف الباطل من مارنه وأمرت لذلك من الله القدير البديع فلبيت دعوته تلبية المطيع وبلغت أوامره وبذلت فيها جهد المستطيع. فارتاب القوم بعزوتي وأبوا تصديق دعوتي وصبر فيه غور عقلهم ودعوى نقلهم فاشتعل المبتلون وظنوا بالظنون ونهضوا إلي بالتكفير وما لهم بذلك من علم مثقال القطمير. دخلوا فيما لم يعلموا وأخذوا اللعن شرعة ولم يفتشوا حقيقة
وكل ذلك كان من لهب الغل أخذهم كداء السل. وأما أنا فما كنت أن آبى من أمر ربي أو افترى عليه من تلقاء نفسي. هو محسني ومنعمي، أسبغ علي من العطاء وأتم علي من كل الآلاء، وأعطاني توفيقا قائدا إلى الرشد وفهما مدركا للحق، وآتاني ما لم يؤت أحد من الأقران. وإن هي إلا تحديث بآلاء الرحمن. هو كفلني وتولى وأعطى ما أعطى، وبشرني بخير العاقبة والعولى، ودنا مني وعدنا، وحمدني من عرشه ومشى إلي، ورفعني إلى السماوات العلى. وتلك كلها من بركات المصطفى. الذل بأصله اقتضى فرأى ما رأى، فالآن لا أخاف ادراء قادح ولا هتك فاضح، وأفوض أمري إلى الله. إنك كاذبا فعلي كذبي، وإنك صادقا فإن الله لا يضيع أمر الصادقين. والرز كل الرز إن أعداء الدين اختلسونا الراحة بتوهين سيدنا رسول آخر الزمان، وضل سعي علمائنا في تكفير المسلمين وإخراج الإخوان من الدين والأيمان. فهذه عزلة سقطت على الإسلام، وداهية نزلت على دين خير الأنام. وجبت شموس العلوم، وقلت أشجار طيبة، وكثرت شجرة الزقوم، ولم يبق إلا أطلال العلماء وفضلة الفضلاء إلا ما شاء الله. فلما ضاعوا حقيقة ضاعوا سقطا. يا حسرة على العلماء أنهم بمقابلة الأعداء كالزعل الأعمى في دلج البيداء. ولكن للإسلام والمسلمين كالسباع أو البلاء النازل من السماء، لم يبق فيهم علم وحلم وتفقه وتدبر، إنهم إلا أسماء خالية من الذكاء، مملوءة من الكبر والخيلاء، إلا الذين تداركهم لطف الكبرياء وسبقتهم رحمة أرحم الرحماء، فهم مبرؤون من هذا الداء، بل هم كالترياق لهذا الوباء، وحجة الله على الأشقياء، وهم أول السعداء والنجباء والشرفاء. في قلوبهم حرارة إسلامية لا يمسهم برد هذا الشتاء. هم عميد الإسلام وعماد دين خير الأنام، وهم ملوك الدين تجلب الخيرات من حرمهم، ويرجع كل مطلوب من كرمهم. وهم خزنة أسرار الشرع ومهرة الأصول والفرع. سلمهم الله تعالى وأبقاهم، وعادى من عاداهم، ووالى من والاهم. أيها العلماء الطاعنون في ديني ببهتان الإلحاد، واللاعنون علي بتهمة الارتداد، أتعلمون لما أويت ذكركم بين ذكر نعت الرسول الكريم؟ وما أظن أن تعلموا بغير التعليم. فاعلموا أن مقصدي من هذا أمران توامان، شمرت كشح لهما، ومنيتان متشابهتان، سألتهما من رب الأرض والسماء. الأمر الأول استمالتكم بذكر الرسول المقبول والشفيع المامول، الذي تعالى شأنه عن العقول، وتدارك قربه شقاوة المخذول. وضممت ذكركم بذكر المصطفى، لعلي أجد شفاء صدوركم من هذا المأوى، ولعلكم تذكرون خاتم الأنبياء وشانه الأعلى، وشذره الذي هو شذر الله الأغنى، ويملككم الأدب والهيبة والخشية والتقوى، ويحصل لكم حدث صائب، وجنان تائب، وقلب أخشى،
ويبعد منكم عند ذكره سيل قد اقترب منكم ودنا وتلين جلودكم وتقشعر قلوبكم وتسمعون ما أقول لكم ولا تتبعوا كل قريحة تعبا فاتقوا الله يا إخواني وعند ذكر رسول الله صلى الله عليه وسلم تأدبوا واخفضوا جناحكم في حضرته ولا تشمخوا وادخلوا في السلم ولا تفرقوا وأطيعوا ولا تمزقوا وتواخوا ولا تعادوا وصلوا ولا تقطعوا وابتغوا سبل رضاء الله ولا تيأسوا وكفوا ألسنتكم عباد الله ولا تعتدوا أتخرجون أهل قبلتكم من دينكم ولا تخافون. حاشیه: آیا خارج می کنید از دین خود اهل قبله شما را و نمی ترسید و می گذارید رعایت برادران خود و به شفقت نمی خوانید و خشمگین می شوید بر عزیزان خویش و برای شان اندوهگین نمی شوید. وتدعون إخوانكم ولا تدعون وتجدون على أنفسكم ولهم لا تجدون وتكفرون المسلمين المصلين الصائمين الموحدين القائمين على حدود الله ولا تبالون. أشركاؤكم في كلمتكم كفار ما لكم كيف تحكمون رفقاؤكم في قبلتكم أغيار انظروا ما تقولون أنحن نفر من رسول الله صلى الله عليه وسلم اتقوا الله أيها المعتدون أكفرنا بالله ورسوله اتقوا الله أيها المفترون تجرؤون على سب الإخوان والله منعكم من سب الأوثان وتؤذون المؤمنات القانتات. اس اشتہار کی طرف اشارہ ہے کہ جو شخص چاہے ان کی عورتوں کو نکال کر لے جائے، کچھ گناہ نہیں. والله منعكم من قتل الكافرات المشركات أكفار المؤمنين حسنة والقول بوفاة المسيح معصية ما لكم أين تقواكم وأي شيء أغشاكم أين ضبعت فراستكم وإمعانكم وأين ضعن علمكم وعرفانكم أدرستم في فهر اليهود ولقنتم من فن الفند المنضود رضيتم بالقدر وقد نصحتم للحذر نسيتم يوم الدين وسرتم لأصل الإسلام كالمحارين. يا إخوان الترهات احذروا من يوم المؤاخذات ما تعرفون إلا ظواهر القرآن ثم تكذبون أرباب العرفان قنعتم على قشر الكتاب وما مس عقلكم باللباب أخذتم ظهر القرآن وحذافيره وتحسبون إنكم نزحتم بيره ومنكم من صبغ البهتان وواضح الحزيان وجاهر السبعية كأصارة وكوس عقول الناس بأغلات وإدارة وسور علي كل غص ذي شرارة وحرف كلماتي وقرضها كفأرة وأفد إلي التحقير والتوهين وخرد عرضي كالمجانين وسعى إلي تنا الثور وقطانها ليهلككم من شجرة الشجر وأغصانها فنأنوا الرأي بأغلاطه وزلت أقدامهم وأطالوا ألسنتهم وأمخطوا بإمخاطه وأنفوا من قبول الحق وأكلوا من مخاطه وكل سليطة لعنت علي وسبت وكل ذيخة نبحت وكل ناكة أشواء لبزت وكل مناضل رمى سهمه وما تراخى
ومطرنا حتى صارت الأرض صواحا ونهض علينا كل جفر وجنين ولم يغادروا من لعن وطعن وتكفير وتوهين وقرضوا عرضي كقرض الفواثقة أوراق القرآن وصالوا علي كسولة حبشي على بيت الرحمن فلما رأيت تغر قدرهم للفساد وقدرتهم على الإفناد والإيقاد والإطراد جحشت إلى الله الرحمن من حفشهم علي كأمواج من الطوفان فسمع الله دعائي وتضرعي والتجائي. یعنی و بریدند آبروی مرا همچو بریدن موش، ورخهای قرآن را و حمله کردند بر من مثل حمله حبشی ابرهه بر خانه خدا. جوش، دروغ گفتند و فتنه افروختند و از قوم راندند. گریستم در حضرت خداوند رحمان از گرداگرد آمدن ایشان بر من. وبشرني بفتوحات من عنده وتأييدات من جنده وقال لا تخف إنني معك ماش مع مشيك أنت مني بمنزلة لا يعلم الخلق وجدتك ما وجدتك إني مهين من أراد إهانتك وإني معين من أراد عيانتك أنت مني والسر كسري وأنت مرادي ومعي أنت وجيه في حضرتي اخترتك لنفسی. یعنی هیچ غم مکن که من با تو هستم و خدم من با خدم تو می رود و تو از من به مقامی رسیده که خلق را بدان راه نیست. یافتم تو را هر چه یافتم و من آن کسی را رسوا خواهم کرد که در فکر رسوایی توست و آن کسی را مدد خواهم داد که خود را بر مدد تو آماده کرد. راز تو راز من است و تو مراد منی و با منی تو در حضرت من وجاهت داری و برای خود تو را گزیده ام. هذا ما بشرني ربي وملجعي عند عربي ووالله لو أطاعني ملوك الأرض كلهم وفتحت علي خزائن العلم كلها ما أسرني كسروري من ذلك. رب إني ملئت من آلائك وأشربت من بهار نعمائك. رب بلغ شكري إلى أرجاء سمائك وتعالى وادخل في قلبي بجميع دعائك. إني آثرتك ورسولك على سواك وانسلخت من نفسي وجئت راغبا في رضائك ولك هذه أشعاري وأنت محبوبي وشعاري ودثاري. ننگ و دام و عزت دنیا ز دامان ریختیم، یار آمیزد مگر با ما به خاک آمیختیم. دل بدادیم از کف و جان در ره انداختیم و از پی وصل نگار حیله ها انگیختیم. ثم استأنفوا قصة الأولى وغصة العظمى أن العلماء ما وجدوا من سهم إلا رموا إلي وما من بلاء إلا أنزلوا علي وأمطروا علي بهتانات لا أصل لها ولا أثر ولم يغادروا في ذمي نظم ولا نثر. اشاره است به نظم منشی سعدالله صاحب در بدگویی و دشنامدهی و غیر صاحبان و نصر بطالوی صاحب و غیر مولویان. فلما رأيت تباعدهم عن الصواب وتصاعدهم في الارتياب لم أجد بدا من تأليف هذا الكتاب فكتبتها بدموع سائلة وحسرات شائلة وبذلت جهد نفسي لإزالة شبهاتهم وإظهار حفواتهم وأسأل الله تعالى أن يجعل بركة كثيرة فيه
ويضخ في النفوس الضيقة معانيه. وها أنا بريء مما يقولون ويعلم الله ولا يعلمون. لست من الكافرين والملحدين والمرتدين، وإننا إلا يوسف في المسجونين. قد أرسلت لأضع عنهم سلاسلهم وأغلالهم، فكيف أخاف إكفارهم وأعلم حالهم. ومن يقم على مصاد ما يخف من وهاد، ومن يشرب من كاس وسال ما يبال من مكفر ضال. وإني أعلم من ربي ما جئت به من كوكب، ولا يزعجني ضباح ثعلب. فاتقوا الله ولا تبختروا بدجاجكم، ولا تنادوا الخلق على نياحكم. ما لكم لا تكبحون أفواهكم ولا تكمحون ولا تتركون التبلخ والتبذخ وبعيسكم تفرحون، وتكفرون الناس بغير علم أنتم فيها مفرطون. إن كان فينا وفيكم اختلاف فقد اختلف من قبل، وكم من اختلاف رحمة لو كنتم تعلمون. والله يحكم بيننا وبينكم في الدنيا ويوم القيامة، وينبهكم على ما كنتم فيه تختلفون. يا قوم مهلا بعد تلك الظنون، فإن بعض الظن اسم ما لكم لا تفهمون. وما جئت بكذب ولا فرية ولا شيء يخالف سنن الهدى، ولكن عميت عليكم، فكيف أزخ فيكم ما لا تمسون. وستذكرون ما أقول لكم وأفوض أمري إلى الله، وربي ينظر إلى قلبي ويجد فيه ما لا تجدون. يا قوم لم أفرطتم في أموركم ونبذتم القرآن وراء ظهوركم، أتقتدون غير الفرقان وأنتم تعلمون. إن الذين يتبتلون إلى ربهم لا يخافون شقاق أحد وبوعده ساكنون. اطمئنوا بالله مولاهم وعليه يتوكلون. يسمعون به وينطقون به، وبنوره ينظرون، يطلعون على غرائب علومه وعلى أسراره يشرفون. وإن كنتم في شك من أمري فاقرؤوا كتابي وتدبروا في جوابي، وصلوا الله ما في قبابي، إن كنتم للحق طالبين كما يطلب الصادقون. فصلوا ولا تملوا، وطهروا النيات ولا تلطخوا، وادعوا في آناء ليالكم ولا تسأموا، وانتظروا وقت الرحم وترقبوا، وجاهدوا حق جهادكم تكشف عليكم وتهتدوا. طوبى لمن جاء بقلب منيب وسليم، طوبى لمن جاء بفهم مستقيم، طوبى لرع ينتج عند الشبهات ويسأل الله تفهيم العويصات. طوبى لقدم تطاوى الرجل على الفرار من مواقع الافتنان بغيبة الإخوان والإكفار. وطوبى لعين هداها الحق إلى صواب وعصمها من طرق فساد وتباب. وطوبى لخطوات تنقل إلى حسنات وتصرف من خطط الخطيات. وطوبى لنفس ذكيت من فورتها. فطوبى لأرواح أعطوا من غلة الحق وصورتها. وطوبى لفكر لا يعلم الغوب وينسني حتى يرى المطلوب. وطوبى لكل غريب وحليم. وطوبى لمن حبب إليه الرب الكريم. يا قوم قد أناخ الأعادي بساحتنا من عبيد العباد وقسيسين
وأمطروا علينا حجارة من طين الشياطين وحسبوا التبر ترابا والحياة تبابا والنور نارا والنعفي ضارا ضاقت فتنتهم وزنت دعوتهم شغبوا على الإسلام وجاءوا بالفتن العظام سرى سحرهم في كل حجر وشجرة ومضرت من نفسهم كل مضرة يراءون معاذرهم كاللبن السائغ ويصولون على الصديقين بالقلب الزائغ فقدم بقلوبهم فوج همنا واجتمعت كتيبة غمنا وسئمنا تكاليفهم متجرعين بالغصص حتى تبيت في المطابع مصائبنا كالقصص وادعى طيب عيشنا خوف هذا المقام ووجدنا إذا وجدنا لهب هذه الأيام دمس الليل علينا من الغموم والأفكار ووقعنا في حيث بيث وتنمر الأطوار يا قوم هذا قوم كذبوا ديننا وأضلوا أحداثنا وقرفوا رسولنا بالافتراء وولينا المضائق بولوجهم وأصابنا عرج بعروجهم وأغمت معاطسنا بالتوهين والاستهزاء فأتى وقت أن نتضرع بحضرة الرحمن ونتأوه آهة الثقلان ونقرأ بابه قرع مصاب ونسأله كشف الضر والنجاة من عذاب لتتحرك من الله رحمته الوراء وتسكن الضوضاء ويجيء بعد مقابضة العناء يوم روح وريحان من قبل أرحم الرحماء وتنزل سكينة القلب وقرة العين بعد معاناة العين ومداناة الحين يا قوم ادركوا ريحكم قبل أن يذهب وارضوا ربكم قبل أن يسخط ويغضب ولا تكونوا أول جارح لدينه ولابذ على آياته وبراهينه لما بادرتم إلى الإساءات في وقت المواصاة وإلى الفصل في وقت الوصل ألا ترون فساد أبناء النفاسات إخوان الطرحات فساءنا بالكلمات المؤذيات وآذونا بتوهين سيد السادات وتكذيب كتاب الله جامع البركات وتمتعونا بلسنهم وأرجلهم وخلبوا أحداثنا بعيد الإطماع ولطائف حيلهم وصاروا للإسلام كالموسب وللمسلمين كالذيب فسقطنا في شصب شديد تداكت آفاته وفي يد الله إجحاته وإسحاته يردصون على ديننا ويصولون على عرض نبينا وخديننا فيا حكرا على إسلامكم لا تتيقظون من منامكم ألا ترون قد جاء وقت الانتهاء وهتل رقام الأعداء وضاقت الأرض علينا بالباساء والضراء اعلموا أن هذا اليوم للإسلام يوم محت وجنة مرت وإن لم يتدارك روح الله فقلة إن الكفار زينوا الدقاقير وذموا المسك والعبير ونقص القرآن في العيون وقوم بالدون كدت تلابيبه وردت عاجيبه وغلث البول بالماء ورجحت الظلمة على الضياء وأتاروا عيسى بإفراط الإطراء
وجعلوا الله الوحيد ذا البنات والأبناء وعدلوا بالله عبده وعوقوا الناس في الليلة الليلاء ونحتوا للرسول الكريم بهتانات وأضلوا خلقا كثيرا بتلك الافتراء وما آذى قلبي شيء كاستهزائهم في شان المصطفى وجرحهم في عرض خير الورى ووالله لو قتلت جميع صبياني وأولادي وأحفادي بأعينني وقطعت أيدي وأرجلي وأخرجت الحدقة من عيني أبعدت من كل مرادي وأوني وأرني ما كان علي أشك من ذلك رب انظر إلينا وإلى ما ابتلينا واغفر لنا ذنوبنا واعف عن معاصينا لا يتغير أمر بدون تغييرك ولا يأتي ولا يرد بلاء إلا بتقديرك وأنتم يا معشر العلماء بسعتم بالدنيا ونعاسها ولذات دكاسها ومنكم من ساخت قدمه في وحل العيسائية ومال من قوم أشس أغبر إلى أرباب الزينة الزربية ليستوفي حظه من رخاخ الدنيا وجيفتها وليجني جنا شهواته ويتلبس بقطيفتها ومنكم قوم وقوا في المكالبة بينهم لتفشوا على الأعداء شؤنتهم وشينهم فآذى بعضهم بعضا ورضخ وبدح وبذخ وطرح ثوب السلم وفسخ وعاس كل حزب في إخوانهم كعيس الذيب في الغنم وأراد أن يعرج أصل حريفه بالرماء والرجم وأكلوا أنفسهم كالديدان وفسحوا الأمر لأعداء الدين وأهل الطغيان وتركوا التقوى وحاسدوا على الأدران وأسروا نفوسهم وأغضبوا الله الرحمن فلتم الإسلام من فساد أنفسي وآفاقي وعارض من مواساة كل كلب نفاقي وكنت أرى كل ذلك وأساقي وأبرات يتحدرن عن مآقي وذفرات يتسعدن من التراقي فتوكلت على الله الباقي فإذا حبت نسيم الإلهام على جناني وجاءت بري التبشير ورفع مكاني وأمرت وأرسلت لإصلاح هذا الفساد وإزالة ذلك النادي إن مع الجدب حسبا فاتقوا الله ومالا تعجبا وما كان طرقي في غير هينه بل عند حدل الناس إلى الظلمة والترك نبراس الله وأنوار دينه وجئت في وقت كانت الملة في ممارات مشتدة اللحوب وكانت الأمة في أمواج مرجدة للقلوب وكان الناس أخذوا طرق الإلحاد والإباحة والفساد وتركوا سبيل الرشد والصلاح والسداد وكان العلماء لا يرون ملد القرآن وغيده ورشاقته وفي هلل النور ميده وكانوا عفروا اللؤلؤ بالاستحقار وحسبوا كتاب الله خاليا من المعارف والأسرار فاتخذوا عارفها صخرة ومهجورا بالإقمطرار وقطعوا الإخوة بالإكفهرار ومع ذلك كانت مباراة المذاهب بطريق الاستدلال ودخل العقول لا بفوارس على سهوات الخيول وكانت عادة أبناء الزمان قد جرت واستحكمت لامتحان الحسن والجمال والنذر إلى الشمائل وأنواع الكمال وكان الإسلام قد لوحت خدوده وجبهته وبدلت هيئته وصورته
وأخفيت طاقته ولياقته وكتمت ملاحته ورشاقته، وكان هذا هو السبب الذي جرأ المخالفين على الإنكار فزاغوا في الظنون والاستحقار، فبعث الله رجلا لإعلاء شان كلامه وإظهار أسراره وإعلان معارفه وإراءة تضوع مسكه وفض ختامه، فالقوم ردوه ولم يقبلوه، وتردوه ولم يأبوه، وسبوه ولم يشكروه، وأهانوه ولم يوقروه، ولم ينظروا إليه كما ينظر مرموق الاهتداء موموق الإخاء، وشتوا في خوضهم حدود الاتقاء، وقالوا لقد جئت إدا وجزت عن الملة جدا، فلم يلبثوا حتى نهد منهم إلي بطال لإكفاري، وكيف ينتفي نور الله من فوه بطالبي عاري، ولكنه سعى كل سعيه لمحو أشية الحق وإطفاء أنواره وتبديد أعوانه وأنصاره، فلم يغادر جزعا ولا كارها من المستعجلين المتفكهين، إلا جعله من اللاعنين المكفرين، إلا ما شاء الله رب العالمين، فكل بغاث استنثر وكل محجوب أكفر وكفر، واستهدفني للنضال وأكثر، وأخرج كل نجاره وما غادر، فجعلوا عرضي للسهام أردة، وحسبوه عملا يزيد قربة، وقلبوا لي الأمور وأوقدوا لي التنور، وأرادوا أن يسحتوني ويسحقوني ويسقوني كاس المنايا والآفات، وأراد الله أن يمزق مكائدهم ويريهم من بعض الآيات، هو ربي ورحمته تكفيني، ولو حياتي ومماتي وتجهيزي وتكفيني، هو حبي كثير السماح يأتيني ويسقيني كاسات راح، ذكره شراب يزيل الأحزان، وحبه شيء أسر أهل الصلاح، لن نفصل ما وصلنا له، ولو قطعنا بالسيوف والرماح، وانظروا إلى آثار رحمته وآيات قبوليته، إن القوم يسعون لإعدامي وهو يربي عظامي، والقوم يمكر لقطع أسلي وهدم بنياني، وهو ينمي أفناني وأغصاني، والقوم يريد إطرادي وتحقيري وتوهيني، وهو يكرمني ويبشرني بمراتب ويدنيني، ومن مننه أنه أحيا قلوبا يهبون إلي، وعبادا يعتكفون لدي، وأحبابا يصلون علي، وأرسل في أقطار العالم رياحا تحشر الناس إلينا، كأنه فوج نوري يقود القلوب إلى الدين المتين، أو عبقري بهروي نور الدين، یعنی اخوی مولوی حکیم نوردین بهروی که همدردی اسلام بر ایشان غالب است، از این وجه به انتشار نورانیت سماوی مشابهت دارند، و هذا فضل الله، فهذا رحمة ربي وحق صراح ما يبطله بطالبي وغيره، وإن نجع نفسه من حسرات ويطير من القالب طيره، والله إن البطالوي ما قصر في مكائده، بل ضم بطاليته بفوش لسانه وحصائده، ولولا هيبة سيف سله عدل سلطنة البرطانية لحث الناس على سفك دمي، وجلب رجله وخيله لحسمي وحطمي،
ولكن منعه من هذا رعب هذه الدولة ولمعان تلك الطاقة، فنشكر الله كل الشكر على ما آمننا من كل خوف تحت ظل هذه الدولة البريطانية المباركة للضعفاء وكهف الله للفقراء والغرباء وصوت الله على كل عتيد ذي خيلاء. ثم وجب علينا شكر إحسانات القيصرة العاجلة التي يخاف أخذها قلب الحاذل والحاذلة، وكيف لا نشكرها وأن الله عصمنا بهذه السلطنة من حلول الأهوال وتمس بها آثار الظلم وأنزل علينا من الآلاء والأموال. اللهم فاجز تلك الملكة منا خير جزائك وانصرها على أعدائها وأعدائك، وأدخلها من كل شر في ذراك، وارزقها من كل نعمائك، واهد قلبها وقلب ذراريها إلى دينك دين الإسلام، ونجهم من أنف الشرك واتخاذ العبد إلها، ونجهم من جميع الآلام. رب أحسن إليهم كما أحسنوا إلينا، واجعل أفئدة منهم يقبلون دينك في زمان حياتي. رب أنزل عليهم مائدة من بركاتك واستجب دعواتي. آمین ثم آمین. یعنی و حامی غریبان است و پناه فقرا و تازیان خداست. بر هر سرکش تکبر کننده باز بر ما شکر احسانات کسر عادل واجب است. آنکه هر ستمگار از مؤاخذه او می ترسد، خواه مرد است خواه زن. و چرا شکر نکنیم حالان که خدا تعالی در زیر سایه این سلطنت از هر خوف و خطر ما را رهانید و آثار ظلم و تعدی را ناپدید کرد و بر ما نعمت‌های خود ریخت. ای خدا جل و علا این ملکه را از ما جزای خیر ببخش و بر دشمنان او و بر دشمنان تو عرفت نصیب کن و بر قوم مدد ده که دشمنان او و نیز دشمنان تو هستند و قیصر را از هر شر به پناه خود در آر و از نعمت‌های خود او را روزی رسان و دل او را و دل اولاد او را به سوی دین خود که اسلام است رغبت بخش و ایشان را از همین آفت‌ها و رنج‌ها و شرک‌ها و از ننگ بنده را خدا قرار دادن توفیق نجات ارزانی دار. ای خدای من بر ایشان احسان کن ز انسان که به ما احسان کردند و از ایشان در زمان حیات من کسانی را برآر که دین تو را بپذیرند. ای خدا بر ایشان مایه برکات خود فرود آر و این دعاهای مرا قبول فرما. آمین ثم آمین. ويا عجبا كل العجب هذا قوم يقال له الكفار وذلك حزب يقال له الإخوان والأنصار. فيا حزب إخوان شر من العادي هلم إلي ما تنجي يوم التنادي. یعنی و ببینید این تعجب را که انگریزان بدین همی احسانها قومی هستند که به نام کفار موسومند و این مسلمانان بدین جور و ستم دعوی برادری و خویشی میکنند. ولا تطيلوا سوء ظنكم بالإخوان واتقوا الله مصرف الملوين. أليس منكم رجل رشيد يخاف المآل ويذر اللدد والجدال؟ أتعلمون ما تواجهون وإلى من تتوجهون؟ أتكفرون فرق الإسلام باختلاف الفروع وتابون من المندوب والمشروع؟ وها أنا أشهد بالرب العظيم وأحلف بالله الكريم
ألا إنني مؤمن مسلم موحد متبع لأحكام الله وسنن رسوله وبريء مما تظنون من سم الكفر وهلوله، وإني لا أرى لغير الشرع عزة ولا لعالمه درجة، وآمنت بكتاب الله وأشهد أن خلافه زندقة، ومن تفوه بكلمة ليس له أصل صحيح في الشرع ملهما كان أو مجتهدا فبه الشياطين متلاعبة. وآمنت بأن نبينا محمدا صلى الله عليه وسلم خاتم الأنبياء، وأن كتابنا لقرآن كريم وسيلة الاهتداء، لا نبي لنا نقتدي به إلا المصطفى، ولا كتاب لنا نتبعه إلا الفرقان المهيمن ولا الصحف الأولى. وآمنت بأن رسولنا سيد ولد آدم وسيد المرسلين، وبأن الله ختم به النبيين، وبأن القرآن المجيد بعد رسول الله محفوظ من تحريف المحرفين وخط المخطئين، ولا ينسخ ولا يزيد ولا ينقص بعد رسول الله، ولا يخالفه إلهام الملهمين الصادقين. وكل ما فهمت من وعظات القرآن أو ألهمت من الله الرحمن فقبلته على شريطة الصحة والصواب والصمت، وقد كشف علي أنه صحيح خالص يوافق الشريعة لا ريب فيه، ولا لبس ولا شك ولا شبهة، وإن كان الأمر خلاف ذلك على فرض المحال فنبذنا كله من أيدينا كالمتاع الردي ومادة السؤال. وآمنا بمعاني أرادها الله والرسول الكريم، وإن لم نعلمها ولم يكشف علينا حقيقتها من الله العليم. وعندنا نصوص وآيات وبراهين على صحتها سنذكرها في موضعها ووقتها، نرد بها على الذين اعتادت قلوبهم زورا وقذفت أقلامهم لغوا موفورا، وهم لا يقرؤون كتابي ولا يتدبرون في جوابي ولا يتفكرون، فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. وما أردنا للمخالفين في ذلك الكتاب إلا جواب أوهامهم وإصحاة إلزامهم. وأما طريق السب بالسب واللعن باللعن والذب فالكتاب نزه عنها، وفوض الأمر إلى الله رب السماء. يا معشر العلماء لا تدخلوا في علم الله وأسراره ولا تجعروا على قول ما أوتيتم من علم دثاره، ولا يختلبكم حياة الدنيا وخضراؤها، ولا يفتننكم صرخ صارخة ولا ضوضاؤها. وإني عزم عليكم بالله الرحمن أن تذروني مجادلا بأعداء المصطفى والفرقان، وتمدوني بكف اللسان. إنك صادقا فسوف يريكم الله صدقي وثباتي، وإنك كاذبا فكفى الله لإجحاطي وإسحاتي. فلا تشمتوا بي الأعداء ولا تعتدوا ولا تطيلوا الإيذاء، ولعلم الله أوسع من علمكم، ويعلم في نفسي ما لا تعلمون. وإن لم تنتهوا فسترجعون إلى الله ثم تسألون. وأما الأمر الثاني الذي ألجاني إلى ذكركم بذكر إمام الأقاصي والأداني صلى الله عليه وسلم، فاعلموا يا شرح المسلمين وشيوخ المؤمنين إني أردت من ترتيبي هذا
أن أستنزل رحمة الله عليكم وتوبته بالتوسل بخاتم الأنبياء وأسفل الأسفياء، فاشهدوا إني أمد إلى الله يد المسألة لكم وأطلب منه هديكم. ربي يا رب اسمع دعائي في قومي وتضرعي في إخوتي، إني أتوسل إليك بنبيك خاتم النبيين وشفيع ومشفع للمذنبين. رب أخرجهم من الظلمات إلى نورك ومن بيداء البعد إلى حضورك. رب ارحم على الذين يلعنون علي، واحفظ من تبك قوما يقطعون يدي، وأدخل هداك في جذر قلوبهم، واعف عن خطياتهم وذنوبهم، واغفر لهم وعافهم، ووادعهم وصافهم، وأعطهم عيونا يبصرون بها، وآذانا يسمعون بها، وقلوبا يفقهون بها، وأنوارا يعرفون بها. وارحم عليهم واعف عما يقولون، فإنهم قوم لا يعلمون. ربي بوجه المصطفى ودرجته العليا، والقائمين في آناء الليل والغادين في ضوء الضحى، وركاب لك تؤد الصرى، ورحال تشد إلى أم القرى، أصل بيننا وبين إخواننا وافتح أبصارهم ونور قلوبهم، وفهمهم ما فهمتني، وعلمهم طرق التقوى، واعف عما مضى. وآخر دعوانا أن الحمد لله رب السماوات العلى. सफ़ा नंबर 23 पर आने वाले अशार। در نعت و مدح حضرت سیدنا و سیدالثقلین محمد مصطفیٰ و احمد مجتبی صلی الله علیه و سلم. چون زبان آید ثنای سرور عالی تبار، عاجز از مدحش زمین و آسمان و هر دو دار. آن مقام کرب کو دارد به دلدار قدیم، کس نداند شان آن از واصلان کردگار. آن عنایت ها که محبوب ازل دارد بدو، کس به خواب هم ندیده مثل آن اندر دیار. سرور خاصان حق شاه گروه عاشقان، آن که روحش کرد پی هر منزل وصل نگار. آن مبارک پی که آمد ذات با آیات او، رحمت زان ذات عالم پرور و پروردگار. آن که دارد قرب خاص اندر جناب پاک حق، آن که شان او نفهمد دست خاصان و کبار. احمد آخر زمان کو اولین را جای فخر، آخرین را مبتدا و ملجا و کهف و حصار. هست درگاه بزرگش کشتی عالم پناه، کس نگردد روز محشر جز پناهش رستگار. از همین چیز فزونتر در همین نوع کمال، آسمان ها پیش اوج همت او ذره بار. مظهر نوری که پنهان بود از عهد ازل، مطلع شمسی که بود از ابتدا در استتار. صدر بزم آسمان و حجت الله بر زمین، ذات خالق را نشانی بس بزرگ و استوار. هر رگ و تار وجودش خانه یار ازل، هر دم و هر ذره‌اش پر از جمال دوستدار. حسن روی او به از صد آفتاب و ماهتاب، خاک کوی او به از صد نافه مشک تتار. هست او از عقل و فکر و فهم مردم دورتر، کی مجال فکر تا آن بحر ناپیدا کنار. روح او در گفتن کار بلا اول کسی،
آدم توحید و پیش از آدمش پیوند یار. جان خود دادن پی خلق خدا در فطرتش، جان نثار خسته جانان بی دلان را غمگسار. اندر آن وقتی که دنیا پر ز شرک و کفر بود، هیچ کس را خون نشد دل جز دل آن شهریار. هیچ کس از خبث شرک و رجس بود آگاه نشد، این خبر شد جان احمد را که بود از عشق زار. کس چه می داند که را زان ناله ها باشد خبر، کان شفیع کرد از بهر جهان در کنج غار. من نمی دانم چه درد بود و اندوه و غمی، که اندر آن غار در آوردش حزین و دلفگار. نه ز تاریکی توحش، نه ز تنهایی هراس، نه ز مردن غم، نه خوف کژدم و نه بیم مار. کشته قوم و فدای خلق و قربان جهان، نه به جسم خویش میلش، نه به نفس خویش کار. ناله ها پر درد می زد از پی خلق خدا، شد تضرع کار او پیش خدا لیل و نهار. سخت شوره بر فلک افتاد زان عجز و دعا، قدسیان را نیز شد چشم از غم آن اشکبار. آخر از عجز و مناجات و تضرع کردنش، شد نگاه لطف حق بر عالم تاریک و تار. در جهان از معصیت ها بود طوفان عظیم، بود خلق از شرک و عصیان کور و کر در هر دیار. همچو وقت نوح دنیا بود پر از هر فساد، هیچ دل خالی نبود از ظلمت و گرد و غبار. مر شیاطین را تسلط بود بر هر روح و نفس، پس تجلی کرد بر روح محمد کردگار. منت او بر همه سرخ و سیاه ثابت است، آنکه بهر نوع انسان کرد جان خود نثار. یا نبی الله توی خورشید رههای خدا، به تو نارد رو بر راه عارف پرهیزگار. یا نبی الله لب تو چشمه جان پرور است، یا نبی الله توی در راه حق آموزگار. آنچه که جوید حدیث پاک تو ارزید و امر، و آن دگر خود از دهانت بشنود به انتظار. زنده آن شخصی که نوشد جرعه از چشم عد، زیرا کان مردی که کرد است اتباعت اختیار. عارفان را منتهای معرفت علم رخت، صادقان را منتهای صدق بر عشقت قرار. به تو هرگز دولت عرفان نمی یابد کسی، گرچه میرد در ریاضت ها و جهد بی شمار. تکیه بر اعمال خود به عشق رویت ابلهی است، غافل از رویت نبیند روی نیکی زینهار. در دم حاصل شود دور ز عشق روی تو، کون نباشد سالکان را حاصل اندر روزگار. از عجایب های عالم هرچه محبوب و خوش است، شان آن هر چیز بینم در وجودت آشکار. خوشتر از دوران عشق تو نباشد هیچ دور، خوبتر از وصف و مدح تو نباشد هیچ کار. من که ره بردم به خوبی های بی پایان تو، جان گدازم بهر تو گردیگر خدمت گزار. هر کسی اندر نماز خود دعای می کند، من دعاهای بروبار تو ای باغ بهار. یا نبی الله فدای هر سر موی تو ام، وقف راه تو کنم گر جان دهندم 100,000.
اتباع و عشق رویت از ره تحقیق چیست؟ کیمیای هر دل اکسیر هر جان فگار. دل اگر خون نیست از بهرت چه چیز است آن دل؟ ور نثار تو نگردد جان کجا آید به کار؟ دل نمی ترسد و مهر تو برآ از ماتم. پایداری ها ببین خوش می روم تا پایدار. راغب اندر رحمتت یا رحمت الله آمدیم. ای که چون ما بر در تو 100,000 امیدوار. یا نبی الله نثار روی محبوب تو ام. وقف راحت کردم این سر که بر دوش است بار. تا به من نور رسول پاک را بنموده‌ام. عشق او در دل همه جوشد چو آب از آبشار. آتش عشق از دم من همچو برکه می جهد. یک طرف ای همدمان خام از کرد و جوار. بر سر وجد است دل تا دید روی او به خواب. ای بر آن روی و سرش جان و سر و رویم نثار. 100,000 یوسف بینم در این چاه زخم. و آن مسیح ناصری شد از دم او بی شمار. تاجدار 7 کشور آفتاب شرق و غرب. پادشاه ملک و ملت ملجأ هر خاکسار. کامرا آن دل که زد در راه او از 100 گام. نیکبخت آن سر که می دارد سر آن شهسوار. یا نبی الله جهان تاریک شد از شرک و کفر. وقت آن آمد که بنمایی رخ خورشید بار. بینم انوار خدا در روی تو ای دلبرم. مست عشق روی تو بینم دل هر هوشیار. اهل دل فهمند قدرت عارفان دانند حال. از دو چشم شکرا پنهان خور نصف النهار. هر کسی دارد سر با دلبر اندر جهان. من فدای روح تو ای دلستان گلعذار. از همه عالم دل اندر روی خوبت بسته ام. بر وجود خویشتن کردم وجودت اختیار. زندگانی چیست جان کردن بر راه تو فدا. رستگاری چیست در بنده تو بودن 100 بار. تا وجودم هست خواهد بود عشقت در دلم. تا دلم داران خون دارد به تو دارد مدار. یا رسول الله برویت عهد دارم استوار. عشق تو دارم از آن روزی که بودم شیرخوار. هر قدم کان در جناب حضرت بی جون زدم. دیدمت پنهان معین و حامی و نصرت شعار. در 2 عالم نسبت دارم به تو از بس بزرگ. پرورش دادی مرا خود همچو طفل در کنار. یاد کن وقتی که در کشفم نمودی شکل خویش. یاد کن هم وقت دیگر آمدی مشتاق وار. یاد کن آن لطف و رحمت ها که با من داشتی. و آن بشارت ها که می دادی مرا از کردگار. یاد کن وقتی چو بنمودی به بیداری مرا. آن جمال آن رخ آن صورت رشک بهار. آنچه ما را از دو شیخ شوخ آزاری رسید. یا رسول الله بپرس از عالم ذوالاقتدار. حال ما و شوخی این هر دو شیخ بدزبان. جمله می داند خدای حال دان و بردبار. نام من دجال و زال و کافر بنهاده‌اند. نیست اندر زعمشان چون من پلید و زشت و خوار. هیچ کس را بر من مظلوم و غمگین دل نسوخت. جز تو که اندر خواب رحمت نمودی بار بار. آن خداوند کریم و دلبر و محبوب من.
داد و هر دم می دهد تسکین مرا چون غمگسار. صبر کردیم از عنایاتش بر این صد ضرب و کوب، سرمه در چشمی نیابد تا نمی گردد غبار. ای که تکفیر مسلمانان کنی از بخل و کین، شرمت آید از خدای عادل و ذی اختیار. سهل باشد از زبان خویش تکفیر کسی، مشکل افتد آن زمان چون پرسد از وی کردگار. کلمه گویان را چرا کافر نهی نام اخی، گر تو داری خوف حق رو بیخ کفر خود برار. پیر گشتی خلق پیران را نمیدانی هنوز، ایزدت بخشد چو پیران صدق و سوز و استبار. گر کنی تکفیر قوم خود چه کاری کرده ای، رو اگر بردی جهود را به اسلام اندر آر. چون نسیم صبح محشر پرده بردارد ز کار، کیست کافر کیست مومن خود بگردد آشکار. گر خردمندی برو کن فکر نفس خود نخست، لاف ایمان خود چه چیزه نور ایمان را بیار. چند بر تکفیر نازی چند استهزا کنی، رو به ایمان خود و ما را به کفر ما گذار. نیز فردوسم حکایت کن نه از اعلی منار، کز غم دین محمد می زیم شوری ببار. اندر آن وقتی که یاد آید مهم دین مرا، بس فراموشم شود هر عیش و رنج هر دو دار. اما بعد، یہ کتاب کہ جس کا ایک نام آئینہ کمالات اسلام اور دوسرا نام دافع الوساوس بھی ہے، ایک مقدمہ اور 3 باب اور ایک خاتمہ پر مشتمل ہے۔ خدا تعالیٰ اس میں برکت ڈالے اور ایک عالم کے لیے ہدایت کا موجب کرے، آمین ثم آمین۔ المقدمہ۔ تھوڑا عرصہ گزرا ہے کہ اس عاجز نے خدا تعالیٰ سے توفیق پا کر 3 رسالے تائید اسلام میں تالیف کیے تھے، جن میں سے پہلے کا نام فتح اسلام اور دوسرے کا نام توضیح مرام اور تیسرے کا نام ازالہ اوہام ہے۔ ان رسالوں میں حسب ایماء اور الہام اور القائے ربانی اس مرتبہ مسیل مسیح ہونے کا ذکر بھی تھا جو اس عاجز کو عطا کیا گیا۔ ایسا ہی ان دقائق و حقائق و معارف عالیہ کا بیان تھا جو اسلام اور قرآن کریم کی اعلیٰ حقیقتیں اور مسلمانوں کے لیے بمقابلہ مخالفین جائے فخر تھیں، اور نیز اسلامی توحید کے انتہائی مرتبے کی خوبصورتی اور صفائی ان حقائق سے ظاہر ہوتی تھی، اور نیز وہ سب معارف ان بیرونی حملوں کے کافی و شافی جوابات تھے جو موجودہ زمانے کے لوگ سراسر اپنے تعصب اور کوتاہ نظری سے تعلیم اسلام پر کرتے ہیں، اور یہ سب کچھ قرآن کریم اور احادیث صحیحہ سے لیا گیا تھا، اور گزشتہ اکابر کی ان سچائیوں پر شہادتیں بھی موجود تھیں، اور امید تھی کہ عقل مند لوگ ان کتابوں کو شکر گزاری کی نظر سے دیکھیں گے اور خدا تعالیٰ کی جناب میں سجدات شکر بجا لائیں گے کہ عین ضرورت کے وقت میں اس نے یہ روحانی نعمتیں عطا فرمائیں۔ لیکن افسوس کہ بعض علماء کی فتنہ اندازی کی وجہ سے معاملہ برعکس ہوا، اور بجائے اس کے کہ لوگ خدا تعالیٰ کا شکر کرتے، ایک شور اور غوغا سخت ناشکری کا ایسا برپا کر دیا کہ وہ تمام حقائق اور لطائف اور نکات اور معارف الہیہ کلمات کفر قرار دیے گئے، اور اسی بنا پر اس عاجز کا نام بھی کافر اور ملحد اور زندیق اور دجال رکھا گیا، بلکہ دنیا کے تمام کافروں اور دجالوں سے بدتر قرار دیا گیا۔ اس فتنہ اندازی کے اصل بانی مبانی ایک شیخ صاحب محمد حسین نام ہیں جو بٹالہ ضلع گرداسپور میں رہتے ہیں، اور جیسے اس زمانے کے اکثر ملا تکفیر میں مستعجل ہیں اور قبل اس کے جو کسی قول کی تہ تک پہنچیں اس کے قائل کو کافر ٹھہرا دیتے ہیں، یہ عادت شیخ صاحب موصوف میں اوروں کی نسبت بہت کچھ بڑی ہوئی معلوم ہوتی ہے،
اور اب تک جو ہم پر ثابت ہوا ہے وہ یہی ہے کہ شیخ صاحب کی فطرت کو تدبر اور غور اور حسن ظن کا حصہ قسام ازل سے بہت ہی کم ملا ہے۔ اسی وجہ سے پہلے سب سے استفتاء کا کاغذ ہاتھ میں لے کر ہر یک طرف یہی صاحب دوڑے۔ چنانچہ سب سے پہلے کافر اور مرتد ٹھہرانے میں میاں نذیر حسین صاحب دہلوی نے قلم اٹھائی اور بٹالوی صاحب کے استفتاء کو اپنی کفر کی شہادت سے مزین کیا، اور میاں نذیر حسین نے جو اس عاجز کو بلا توقف و تأمل کافر ٹھہرا دیا، باوجود اس کے جو میں پہلے اس سے ان کی طرف صاف تحریر کر چکا تھا کہ میں کسی عقیدہ متفق علیہ اسلام سے منحرف نہیں ہوں۔ اس کی بہت سی وجوہ میں سے ایک وجہ یہ بھی ہے کہ میاں صاحب موصوف اب ارذل عمر میں ہیں، اور بجز زیادت غضب اور طیش اور غصے کے اور کوئی عمدہ قوت غور اور خوض کی ان میں باقی نہیں رہی، بلکہ اگر میں غلطی نہیں کرتا تو میری رائے میں اب باعث پیر فرتوت ہو جانے کے ان کے حواس بھی کسی قدر قریب الاختلال ہیں۔ ما سوائے اس کے مجھے معلوم ہوتا ہے کہ وہ ابتدا سے ہی ایک سطحی خیالات کے آدمی ہیں، اور ان کی فطرت ہی کچھ ایسی واقع ہوئی ہے کہ حقائق عالیہ اور معارف دقیقہ سے ان کی طبیعت کو کچھ مناسبت نہیں۔ غرض بانی استفتاء بطالوی صاحب اور اول المکفرین میاں نذیر حسین صاحب ہیں، اور باقی سب ان کے پیرو ہیں، جو اکثر بٹالوی صاحب کی دلجوئی اور دہلوی صاحب کے حق استادی کی رعایت سے ان کے قدم پر قدم رکھتے گئے۔ یوں تو ان علماء کا کسی کو کافر ٹھہرانا کوئی نئی بات نہیں، یہ عادت تو اس گروہ میں خاص کر اس زمانے میں بہت ترقی کر گئی ہے، اور ایک فرقہ دوسرے فرقے کو دین سے خارج کر رہا ہے۔ لیکن اگر افسوس ہے تو صرف اس قدر کہ ایسے فتوے صرف اجتہادی غلطی کی وجہ سے قابل الزام نہیں، بلکہ بات بات میں خلاف امانت اور تقوی عمل میں آتا ہے، اور نفسانی حسدوں کو در پردہ مد نظر رکھ کر دینی مسائل کے پیرایا میں اس کا اظہار ہوتا ہے۔ کیا تعجب کا مقام نہیں کہ ایسے نازک مسئلہ میں کافر قرار دینے میں اس قدر مزوری دکھلائی جائے کہ ایک شخص بار بار خود اپنے اسلام کا اقرار کرتا ہے اور ان تہمتوں سے اپنی بریت ظاہر کر رہا ہے جو موجب کفر ٹھہرائی گئی ہیں، مگر پھر بھی اس کو کافر ٹھہرایا جاتا ہے، اور لوگوں کو تلقین کی جاتی ہے کہ باوجود اقرار کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اور باوجود توحید اور ماننے عقائد ضروریہ اسلام اور پابندی صوم و صلاۃ اور اہل قبلہ ہونے کے پھر بھی کافر ہے، اور دیگر مشرکین اور کفار کی طرح ہمیشہ جہنم میں رہے گا اور کبھی اس سے باہر نہیں ہوگا۔ اے کہ دجالم بچشمت نیز زال چونت ارسی از خدائے ذوالجلال، مومنی را نام کافر می نہیں کافرم گر مومنی با این خیال۔ اے وہ شخص کہ میں تیری نظر میں دجال اور گمراہ ہوں، تو خدائے ذوالجلال سے کیوں نہیں ڈرتا؟ تو مومن کا نام کافر رکھتا ہے، اگر تو اس عقیدے کے باوجود مومن ہے تو واقعی میں کافر ہوں۔ ان فارسی اشعار کا ترجمہ درسمین فارسی سے پڑھا گیا ہے، اردو ترجمہ آئینہ کمالات اسلام کے متن میں موجود نہیں ہے۔ اور عموماً تمام علماء مکفرین پر یہ افسوس ہے کہ انہوں نے بلا تفتیش و تحقیق بٹالوی صاحب کے کفر نامے پر مہریں لگا دیں، اور اول سے آخر تک میری کتابیں نہ دیکھیں، اور بدریہ خط و کتابت مجھ سے کچھ دریافت نہ کیا۔ اگر وہ نیک نیتی سے مہریں لگاتے تو ان کا نور قلب ضرور ان کو اس بات کی طرف مضطر کرتا کہ پہلے مجھ سے دریافت کرتے، اور میرے الفاظ کے حل معانی بھی مجھ سے ہی چاہتے۔ پھر اگر بعد تحقیق وہ کلمات در حقیقت کفر کے کلمات ہی ثابت ہوتے تو ایک بھائی کی نسبت افسوسناک دل کے ساتھ کفر کی شہادت لکھ دیتے۔ اگر وہ ایسا کرتے اور اجلت سے کام نہ لیتے تو ان الزاموں سے بری ٹھہرتے جو عند اللہ ایک تکفیر کے شتاب باز پر عائد ہو سکتے ہیں، مگر افسوس کہ انہوں نے ایسا نہیں کیا، بلکہ جیسے ایک بھیڑ دوسری بھیڑ کے پیچھے چلی جاتی ہے اور جو کچھ وہ کھانے لگتی ہے اسی پر یہ بھی دانت مارتی ہے، یہی طریق اس تکفیر میں ہمارے بعض علماء نے بھی اختیار کر لیا۔ فما اشکو الا الی اللہ، اس بات کو کون نہیں جانتا کہ ایک مسلمان موحد اہل قبلہ کو کافر کہہ دینا نہایت نازک امر ہے، بالخصوص جبکہ وہ مسلمان
بارہا اپنی تحریرات و تقریرات میں ظاہر کرے کہ میں مسلمان ہوں اور اللہ اور رسول اور اللہ جل شانہ کے ملائک اور اس کی کتابوں اور اس کے رسولوں اور بعث بعد الموت پر اسی طرح ایمان لاتا ہوں جیسا کہ اللہ جل شانہ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی تعلیم میں ظاہر فرمایا ہے۔ اور نہ صرف یہی بلکہ ان تمام احکام صوم و صلات کا پابند بھی ہوں جو اللہ اور رسول صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائے ہیں۔ تو ایسے مسلمان کو کافر قرار دینا اور اس کا نام اکفر اور دجال رکھنا، کیا یہ ان لوگوں کا کام ہے جن کا شعار تقوی اور خدا ترسی سیرت اور نیک ظنی عادت ہو؟ اگرچہ جیسا کہ میں ابھی بیان کر چکا ہوں، یہ بات تو سچ ہے کہ قدیم سے علماء کا یہی حال رہا ہے کہ مشائخ اور اکابر اور ائمہ وقت کی کتابوں کے جب بعض حقائق اور معارف اور دقائق اور نکات عالیہ ان کو سمجھ نہیں آئے اور ان کے ذوم میں وہ خلاف کتاب اللہ اور آثار نبویہ پائے گئے، تو بعض نے علماء میں سے ان اکابر اور ائمہ کو دائرہ اسلام سے خارج کیا، اور بعض نے نرمی کر کے کافر تو نہ کہا لیکن اہل سنت والجماعت سے باہر کر دیا۔ پھر جب وہ زمانہ گزر گیا اور دوسرے قرن کے علماء پیدا ہوئے تو خدا تعالیٰ نے ان پچھلے علماء کے سینوں اور دلوں کو کھول دیا اور ان کو وہ باریک باتیں سمجھا دیں جو پہلوں نے نہیں سمجھی تھیں۔ تب انہوں نے ان گزشتہ اکابر اور اماموں کو ان تکفیر کے فتووں سے بری کر دیا، اور نہ صرف بری بلکہ ان کی قطبیت اور غوثیت اور اعلیٰ مراتب ولایت کے قائل بھی ہو گئے۔ اور اسی طرح علماء کی عادت رہی، اور ایسے سعید ان میں سے بہت ہی کم نکلے جنہوں نے مقبولان درگاہ الہی کو وقت پر قبول کر لیا۔ امام کامل حسین رضی اللہ عنہ سے لے کر ہمارے اس زمانے تک یہی سیرت اور خصلت ان ظاہر پرست مدعیان علم کی چلی آئی کہ انہوں نے وقت پر کسی مرد خدا کو قبول نہیں کیا۔ کیا خدا تعالیٰ نے یہودیوں کی نسبت قرآن کریم میں بیان فرمایا تھا کہ افکلما جاءکم رسول بما لا تہوی انفسکم، البقرہ 88، یعنی اے بنی اسرائیل، کیا تمہاری یہ عادت ہو گئی کہ ہر ایک رسول جو تمہارے پاس آیا تو تم نے بعض کی ان میں سے تکذیب کی اور بعض کو قتل کر ڈالا؟ سو یہی خصلت اسلام کے علماء نے اختیار کر لی تا یہودیوں سے پوری مشابہت پیدا کریں۔ سو انہوں نے نقل اتارنے میں کچھ فرق نہیں رکھا، اور ضرور تھا کہ ایسا ہوتا کہ تا وہ سب باتیں پوری ہو جائیں جو ابتدا سے رسول کریم نے اس مشابہت کے بارے میں فرمائی تھیں۔ ہاں، علماء نے مقبولوں کو قبول بھی کیا اور بڑی ارادت بھی ظاہر کی، یہاں تک کہ ان کی جماعت میں بھی داخل ہو گئے، مگر اس وقت کہ جب وہ اس دنیا ناپائیدار سے گزر گئے اور جب کہ کروڑہا بندگان خدا پر ان کی قبولیت ظاہر ہو گئی۔ وَلِلَّهِ دَرُّ الْقَائِلِ، جب مر گئے تو آئے ہمارے مزار پر، پتھر پڑے صنم تیرے ایسے پیار پر۔ اور میری حالت جو ہے وہ خداوند کریم خوب جانتا ہے۔ اس نے مجھ پر کامل طور پر اپنی برکتیں نازل کی ہیں اور اتباع نبوی میں ایک گرم جوش فطرت بخش کر مجھے بھیجا ہے کہ تا حقیقی مطابقت کی راہیں لوگوں کو سکھلاؤں اور ان کو اس علمی و عملی ظلمت سے باہر نکالوں جو بوجہ کم توجہی ان پر محیط ہو رہی ہے۔ میں اس بات کا دعویٰ نہیں کرتا کہ میری روح میں کچھ زیادہ سرمایہ علوم کسبیہ ہے، بلکہ میں اپنی چمدانی اور کم لیاقتی کا سب سے زیادہ اور سب سے پہلے اقرار کرتا ہوں، لیکن ساتھ اس کے میں اس اقرار کو بھی مخفی نہیں رکھ سکتا کہ میرے جیسے ہیچ اور ذلیل اور امی کو خود خداوند کریم نے اپنے کنارے تربیت میں لے لیا اور ان سچی حقیقتوں اور کامل معارف سے مجھے آگاہ کر دیا کہ اگر میں تمام غور و فکر کرنے والوں سے ہمیشہ زیادہ غور و فکر کرتا رہتا اور بائیں ہمہ ایک لمبی عمر بھی پاتا، تب بھی ان حقائق اور معارف تک ہرگز پہنچ نہ سکتا۔ میں اس مولا کریم کا اس وجہ سے بھی شکر کرتا ہوں کہ اس نے ایمانی جوش اسلام کی اشاعت میں مجھ کو اس قدر بخشا ہے کہ اگر اس راہ میں مجھے اپنی جان بھی فدا کرنی پڑے تو میرے پر یہ کام بفضل ہی تعالی کچھ بھاری نہیں۔ اگرچہ میں اس دنیا کے لوگوں سے تمام امیدیں قطع کر چکا ہوں، مگر خدا تعالی پر میری امیدیں نہایت قوی ہیں۔ سو میں جانتا ہوں کہ اگرچہ میں اکیلا ہوں مگر پھر بھی میں اکیلا نہیں، وہ مولا کریم میرے ساتھ ہے اور کوئی اس سے بڑھ کر مجھ سے قریب تر نہیں۔
اسی کے فضل سے مجھ کو یہ عاشقانہ روح ملی ہے کہ دکھ اٹھا کر بھی اس کے دین کے لیے خدمت بجا لاؤں اور اسلامی مہمات کو بشوق و صدق تمام تر انجام دوں۔ اس کام پر اس نے آپ مجھے مامور کیا ہے، اب کسی کے کہنے سے میں رک نہیں سکتا، اور نہ نعوذ باللہ اس کے الہامی احکام کو بنظر استخفاف دیکھ سکتا ہوں، بلکہ ان مقدس حکموں کی نہایت تکریم کرتا ہوں اور چاہتا ہوں کہ میری ساری زندگی اسی خدمت میں صرف ہو، اور در حقیقت خوش اور مبارک زندگی وہی زندگی ہے جو الہی دین کی خدمت اور اشاعت میں بسر ہو۔ ورنہ اگر انسان ساری دنیا کا بھی مالک ہو جائے اور اس قدر وسعت معاش حاصل ہو کہ تمام سامان عیش کے جو دنیا میں ایک شہنشاہ کے لیے ممکن ہیں وہ سب عیش اسے حاصل ہوں، پھر بھی وہ عیش نہیں بلکہ ایک قسم عذاب کی ہے جس کی تلخیاں کبھی ساتھ ساتھ اور کبھی بعد میں کھلتی ہیں۔ میں افسوس کرتا ہوں کہ ہمارے اکثر علماء کی توجہ اکثر ظاہری اور پست اور موٹے خیالوں کی طرف کھینچی ہوئی ہے۔ وہ ان باریک حقیقتوں کو سمجھتے نہیں کہ جو خداوند کریم نے کتاب عزیز میں رکھی ہیں اور جو ہمارے سید و ہادی علیہ السلام نے بیان فرمائی ہیں، اور نہ صرف اسی قدر بلکہ وہ ایسے عارف کو جو خدا تعالیٰ سے معارف حکمیہ کا انعام پاوے اور ان دقائق کو کھولے جو ضرورت وقت نے ان کا کھولنا فرض کر دیا ہے، زندیق اور ملحد اور محرف اور دین سے برگشتہ قرار دیتے ہیں۔ میں دیکھ رہا ہوں کہ وہ حقیقتوں سے اکثر ناواقف اور صرف ظاہر اور مجاز پر قناعت کرنے والے ہیں، اور اس سرور حقیقی کی طرف ان کی طبیعتوں کو میل ہی نہیں اور نہ کچھ مناسبت ہے، جو اسرار غامضہ پر اطلاع پانے سے حقانی عارفوں کو حاصل ہوتا ہے۔ مشرقی بت پرستی کا اثر اگرچہ کما ہوا ہو تو ان پر پڑا نہیں، مگر پھر بھی ان کے دلوں میں وہم پرستی کے ایسے بت مخفی ہیں کہ وہ قبلہ حقیقت تک پہنچنے سے سد راہ ہو رہے ہیں۔ میں کامل یقین رکھتا ہوں کہ ان بتوں کے توڑنے کے لیے خدا تعالیٰ نے ارادہ کیا ہے، اور میں کسی دلیل سے شبہ نہیں کر سکتا کہ اب وہ وقت آ گیا ہے کہ ان بتوں کو بکلی توڑ دیا جاوے اور خدا پرست لوگ گمگشتہ حقیقتوں کو پھر پالے میں۔ خدا تعالیٰ جو تمام بھیتوں سے واقف ہے خوب جانتا ہے کہ یہ لوگ حقیقت اسلامیہ سے دور جا پڑے ہیں اور حقانیت کی مبارک روشنی کو انہوں نے چھوڑ دیا ہے۔